بسم الله الرحمن الرحيم. الباب الرابع من أنواع المعارف الأسماء الموصولة. باب چارا جه قسم معارفاش چشتی وان اسم موصول. وهي اسم موصول المفتقدة إلى صلة وعائد. احتياجهم بصلة هي وبال عادية. صلة أو جملة كنت بصلة وان عاجي تميدكي راجي بال وان به. وهي على ضربين. طبعا اسم موصول ده قسمين. بداش بيش دو قسمة خاصة ومشتركة. إيه خاصة إيه مشتركة. يعني مشتركة. مشتركة. هي قلت بكسر الراء ويجوز الفتح. تمام يعني بيجي مشتركة بمشتركة فرق ناقي. إيه خاص وإيه مشترك. تمام. تمام سلام. فالخاصة إيه خاص الذي للمذكر مثلا الذي جو مفردي مذكرتي. تمام. تمام سلام. والتي للمؤنث مفردي مؤنث بلية. اللذان لتسية المذكر بويكي بلية. اللتان لتسية المؤنث بتسية مؤنثة يعني شو يعني تسية تاني راتي. معنى بليتنا كو هرانجي تحب المؤنث. ويستعملان اللذان واللتان تني استعمال كن بالالف رفع الف حال رفع ده وبالله نصب جر بيايش حال نصب جر يعني عربة كعربة تسنية. موصول اسم إشارات أويوان تسنية معرب. والأولى وجبو جمع مذكرة أولى اشتي جمع مذكر. وكذلك الذين عين وكا أولى جمع مذكرة الذين اشتي جاء الذين جمع مذكرة ما معربة وهو بالياء في أحوال كلها تمام أحوال ضبيائية. يعني تقدير محل مرفوع محل منصوب محل مجرور. وهذيل وعقيل ظن هذو قبيلة يقولون الذون رفعا والذين جرا ونصبا. حال رفع بين الذون حال نصب جراد بيجن الذين. إذا كا معرب يا هما وكا أويها وك معرب هاتيه. يعني معرب فانا معرب كي وكا معرب هاتيه اختلاف تاني قوتيه قلت أساسنا معرب وكا معرب هاتيه إنك قوتيه أساس فانا معرب. تمام. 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 ومثل قال في تصحيح وهي معربة. تمام قلت معربة تصحيح لو قلت تصحيح ابن شامل. واللائي واللاتي الجمع المؤنث الجمع مؤنثانه ولك فيهما إثبات الياء اللائي اللاتي كان إثبات يبكي وتركها اللائي اللاتي ذي. تمام. والمشتركة إيه مشترك موصول مشترك من وما وأي وآل وذو وذا ظنانه. فهذه الستة ظن هرششا تطلق على المفرد والمثنى والمجموع المذكر من ذلك كله والمؤنث. تاني استعمال كنج مفرد را اشتسين را جمع را هر كجوان ها مذكري فاناجي وجمعي فان مؤنث فاناجي. يعني مفرد مذكر راجي مفرد مؤنث راجي تسيام مذكر راجي تسيام مؤنث جمع مذكر جمع مؤنث. تقول من يعجبني تقول في من مثلا من إذا بيجي يعجبني من جاءك يعني الذي جاءك معناه مفرد مذكراتي. ومن جاءتك أو بلاكا فاطمة ويبوش بفرد بأنس. ومن جاءك تسيام ذكرا. ومن جاءتاك تسيام بأنسا. ومن جاءوك جمع مذكرا. ومن جئناك جمع مؤنثا. وتقول في ما ما يطبيجي لمن قال اشتريت حمارا مثل اشتريت بيجي من كركي نيل كري. تبيجي عجبني ما اشتريته. تراد ما يج ما غالب خير عقله ما في مثلا كريد بيجي ها. ما غالب خير عقله تسمال عندك بو عقله تسمال بس هيك بيم اشتريت حمارا كركي نيكريه او اتانا يا كامي او حمارين كرينير او اتانين دويمي او حمرا جمعوان او اتنين جمعوان. تبيجي او لا تبيجي عجبني ما اشتريته الذي اشتريته او كرا تكريه او كرينير او كريك تكريه مبين مشكر. يا او دو اتانت بي عجبني ما اشتريته او كرا تكريه او يعني من كتسري من. وما اشتريته ما تسنيوان وما اشتريت جمعوان وما اشتريت جمع مؤنثة وكذلك تفعل في الباقي عند ما يداش توري تكي. تمام. يمزي به. لسه. أو تجوري عجبني ما اشتريته وما اشتريته وما اشتريته وما اشتريته وما اشتريته هنا. اشتريته وما اشتريته ما اشتريتها وما اشتريتهما. إيه. وما اشتريتهم وما اشتريتهن. إيه. وكذلك تفعل في بواقي. البواقي إيه ما يداشي توريتك يعني هنجا مثال تا إيه توريتك. وإنما تكون الموصولة أنجح الموصولة بشرط أن تكون داخلة على وصف صريح لغير تفضيل. يعني داخل سر وصفك صريح به ونجم تفضيله به. إما يقول سنة وثلاثة اسم الفاعل كالضارب واسم المفعول كالمضروب وصفة مشبهة كالحسن. أما أيضا صفة مشبهة تنبو المتنين ده. شو ما شو يقول هنك صفة مشبهة حساب نكريه. ثم المتنين ده نانية هنك حساب كله مسحي داني. Tamam. فهم كيف؟ Neresi? فإن دخلت على اسم جامد أجر ال داخل اسم جامد به كالرجل وكالرجل على أو على وصف يشبه الأسماء الجامدة جامدة يا داخل سر وصف كده بنزميش اسم جامد به. فهمت كيف؟ يعني نصريحة وصفه نصريحة كالصاحب مثلا صاحب أصل خدا إيه كوالتيت كبشابو نافي هوال. وصفتي أو بيه وصفتي ضعيف بيه نوري. على وصف أو على وصف التفضيل يا جاسر اسم تفضيل بك كالأفضل والأعلى فانا تف فهي حروف تعريفين وش أبقى سيرفانا ده حرف تعريفين. فهمت كيف؟ إيه برضو كده. وإنما تكون الزو موصولة هي شو؟ وعندما تكون ذو موصولة أنجا ذو موصولة في لغة الطي خاصة هذا جنب طيا. تقول جاني ذو قامة يعني الذي قام. وسمع من كلام بعضهم وتسعة كنش خبردان انك طيا قلنا لا وذو في السماء عرشنا أزبيو خدايكم يعني والذي. أزبيو خدايكم كعرش دا ده. لاش بو تنبيه استعمال كل بزري في هذا. يعني يكش قولي تحقي في لايدا دبين جبو أوي. جبو تنبيه وكا تنبيه وكا ألا. فهمت كيف؟ وذو في السماء عرشه يعني والذي في السماء عرشه يعني أقسم بالذي طريقة بقسم مقدر فايه مبنية شغل لما بوية محل مشهور يعني محل منصوبة. وفي السماء عرشه عرشه مبتدا في السماء تلقي بحسن خبري جنسلي زوي. فهمت كيف؟ وقال شاعر وشعر وانغوتيا فإن الماء ماء أبي وجدي وبئري ذو حفرت وذو طويت. آف قالوا بافو قالي منه بير بيرامية آك مكولاية وما هناية. ودو تندر دا وكفرا وليتكن يا. تهونن. جبوكو خالي ملي نكفان دريوي بكفرا دريوي ليتكن ودين طويتو جويرات بيش. يعني فإن الماء وبئري ذو يعني التي حفرت والتي طويت. وإنما تكون ذا موصولة. ذا أنجام موصولته بشرط أن يتقدمها ما الاستفهامية ما الاستفهامية اللي نحو ما الذي ماذا أنزل ربكم؟ ماذا يعني ما الذي؟ أو ما الاستفهامية وما الاستفهامية اللي درباسته نحو قول الشاعر وقصيدة تأتي الملوك غريبة قد قلتها ليقال من ذا قالها. وقصيدة يعني ربع قصيدة هو معنى ربعية. قال لك قصيدة تأتي الملوك تنجي ملوكرا يعني الملوك تنبار ملوكا غريبة قصيدة غريبة. تمام. قد قلتها مو قصيدة قلته ليقال اجبو بيغوتن من ذا قالها من الذي قالها؟ كيف أنا قلت اجبو بيغوتن يعني خشمون يا خشن يعني قلت اجبو بيجن كيف أنا قلت. فهم كيف؟ يا شو؟ قصيدة تأتي. ميزة قلت آية تقدير آية ما الذي أنزل ربك. فهمت كيف؟ يعني ماذا يعني أو ما أو استفهامية بشو ذا موصولة معنى الذي. ومن ذا قال من الذي قالها. إذا من استفهامية بشو أو ذا موصولة. فإن لم يدخل عليها شيء من ذلك. أجد داخل سر زاي نبت تشتكي جمل استفهامية وجما استفهامية فهي اسم إشارة أو ما أو زايمة اسم إشارة موصولة. ولا يجوز أن تكون موصولة نجازك موصولة به. خلافا كوفين كوفيا قلت نا دباكم مالو مالي در باس نبه تساجي موصولة به. واستدلوا بقول دليل خوش في قلتنا شعري أنه عدس ما لعباد عليك إمارة أمينتي وهذا تحملين طليق. عدس شو ده حيوانات بيجن يا. اسمه صوتش حيوانات ما لعباد عليك إمارة. حيوان أخرى بيجي ده. هايدي يعني. جا عباد سرت أرت مزايتونه. عداس أرت عباد نمزيته. Emîn tê diketî emanetê, ketî ewê artıq, diketî guvenê, ne werê. Wiha da tehmilîne, evê ku li pişta te ye, yanî ellezî tehmilînehu telîqu. Ê ku li pişta te ye, berdayî, artıq li hepsê de ye. Mêze qal û kofiya gotiye hada mewsûl mubteden, gotiye haza mewsûla mubteda ye, we tehmîla siletu, tehmîla silê wî ye, wel aidu mehdûfun, aid mehzûf e. We telîqu xeberu. Fehmt kî? We teqdîr wellezî tehmilîne gotiye hada mana ellezîye mubteda ye, tehmilînehu cumle silê wî ye, aid mehzûf e hu ye, telîqu ji xeber e. Gotiye teqdîr wê ev e. We hada Îbnû Şam bêje la delîle fî. Dibê erê kofiya ji vêya şixula kiriye delîl ama vêya na delîl ta tune. Ya nabe delîl. Çima? Li cewazê en tekûne zal îşaretî. Dibe zal du îşaretî be. We mubtedeun mubteda be we telîqu xeberuhu telîqu xeberî be we tehmilîne cumletun haliyetun. We teqdîr tehmilê cumle hal be. Teqdîra wî we hada telîqu ev ya berdaye fi halet kewnî mehmûle hal kewnî jî kulte suwar e. We duxûlu herfi tenbîhî aleyh zaten ku gotiye hada ev ha aniye ya. Vê daxilbûna herfa tenbîhî yedullu ala enha lişaret del dike ku ev ha za ji bo îşaretê ye la mewsûle ye ne ku mewsûle ye. Fehmtî? Fehadihi xulasetul qewlî fî te'dadil mewsûlatî xasî we muşterekîha. Ev özeta xeberdanê ye di jimara mewsûlata ê xas û ê muşterek. Îca me herin silê. Em ê bisekinin bira. Wa axiru de'wana elhamdülillahi rabbil alemin.